باریں باندا چی کتابے ہست؟ باندا ریاضی، فیزیک، شیمی۔ اوفو، ہر رو ریاضی، ہر رو فیزیک، مردم چہ وانگ ءَ درایت شرتریں، ہنچ نہ؟ مستر وت چون کناں من نزاناں۔ خیر، وشیں گڑا۔ من تئی واجہ، زوت در پکاں۔ بچہ، چہ من 3 ساعت در پشت تو، تو چہ در پہ نہ کرتا؟ تو وانگا، تئی کتاب کجا؟ اے من چو سیلاں۔ شوق کناں کمو۔ اچھا بچہ، ساران کجیں؟ یہ ساران دوشیں۔ وشیں موسم، مردم روت بازار گشت جان۔ جنوک کجے؟ ناکو۔ درد ناکو۔ کتاب چی وتی دور داتگا، ہاں؟ تو ہاں؟ ہمیشہ لائن کجے؟ پتاچ، پتاچ، تو کدی رے تو تچے باریں؟ کلام بگی چوکا چوش مبی، کتاب بگر بدے، چسپش بجاں، بدوچش، در دورش دے۔ اے چونی مصیبتی بو، می چکا کپ۔ چوکہ نانی بیار مردم وہ باریں۔ بر بی تو دفتر چی لکھگا ہے؟ بابا آب داد، ای زگامش کردم، آب نداد۔ شاباش، بچے اینکہ زحمت پر تو کشاں، پچ پوشاکت کناں، نانت دیاں، آپت دیاں، انگت تو یوڑی لکھے؟ من نہ لکھتے، منی ہم کلاسی لکھتا۔ تو زام جا، برو نان بیار۔ پہ دستان نہ شودے؟ نہ، دست شو کہ نان بیار۔ میرا وعدہ بیار۔ چہ نان مارو۔ ما سیرا۔ بچوی نان بار۔ پہ دستان شودے؟ ہاں، نہ شودانے۔ کلام، اگہ دیر نوشو برام دکان پیش۔ اچھا، میرا کوٹ بیار۔ کوٹ بیار۔ تیزتر بیار۔ شر کہ ناکو نہ گپتاں، اگہ من گپت من جند کشتگا۔ او دلک، چی لوٹی؟ مردم برو دل پیا۔ چون بچہ 200؟ ترا ہچ جگہ فرہنگ نہیں۔ ترا کہ ہست گڑا من چونڈکی بدے گوں۔ زان چی چونڈکی، من ترا چونڈکی بدیاں گوں۔ اے گڑا میتری بدے۔ زان چی میتری، من ترا میتری بدیاں گوں۔ گڑا کلو اے بدے۔ بلے گپا مرو مدرسہ ءَ۔ بار کتاب دے، من ترا سوال جست کن، تو بلد ئے کہ نا؟ اے ترا عربی ہست؟ بار من ترا سوال جست کناں۔ بار پہ عربی بکند۔ مار معلم یاد نہ دات پہ عربی کندا۔ بار تو کن۔ الہا۔ بار چم وش کندا۔ آہاہاہا۔ چونا؟ گو الہاہاہا۔ او تو بلد ئے۔ بیت کتاب ہم بر مدرسہ۔ نہ باش۔ شکر۔ دلمراد، ناکوشتم تو ہر جا بنندم ترا کشاں۔ گوشتی ترا حق تیر ہا۔ ناکو، بلائیں شہر من کجا گپت کن کہ من بجاں؟ عبداللہ۔ سلام علیکم۔ وش، سلامت۔ جوڑ۔ حال وش۔ فرما۔ خوش۔ دلمراد، درس بارے چونا؟ درس بارے بارے نا۔ ہاں؟ ہاں۔ آتکے من چوان کنا؟ نہ، مارو نیاتکا۔ نیاتکا؟ نہ۔ بلکہ اود بچک جنن یے؟ نہ، شکر نہیں، وہ بچکان جن۔ ہاں، نیاتکا مروچی، ہاں؟ نہ۔ خیر، شر وش، وقت نہ۔ خیر وش۔ گڑا آ دکان 27 بوتگ کہ تو 25 ءَ 30,000، تو ہمے 3,000۔ ما دکان ءَ۔ سلام۔ وش۔ یورش آہنگ ماکن۔ چونا؟ بلوچی ماکن۔ شرا ہر 25 چہ نہ دیئے؟ نہ، مرا کم سے نہ زرے۔ بلے بدے 25 ما۔ نہ، بھائی۔ ہاں، وش۔ وش، وش۔ او دکان بہا نہ کن نا؟ 20، 25 بہا کناں۔ 20، 25؟ ہاں۔ کم میں اون وقت 30، 40، 50 وقت کمی کن بہا کناں۔ بچہ دلمراد، ناکو دا چی لوٹ پیدا گئے؟ چی؟ ناکو ہے؟ سلام علیکم۔ سلام، ماشاءاللہ۔ سلام علیکم۔ رن 32 ہست؟ بلے، ہمراہ ہست و بلے ضمانت نہیں۔ بے ضمانتی نا؟ ہاں۔ شنو در نا بندہ۔ اے دست در نکن۔ ہاں، باش، باش۔ اے باش، باش، باش۔ بچہ سیٹھ، بتے ناکو شوت، بدارا۔ شوت؟ جوڑ تیزار نمیرے دے۔ اڑے بات مادر تیرے کجا؟ بچکش صحیح کہ دیت ناکو دلکش اتا۔ اناں من سہی نہ چون کرتا؟ وانگ دات کہ کتاب دیتے ناکو جتا۔ وش کرتا جتگی۔ اچھا عبداللہ، تی ناکو چون بوتے راستان ہے؟ زہمی تو کپتا۔ عبداللہ، اول مردم کہ پیر اندر زہمی بی۔ گڑا پنکھے سری کپتا۔ اچکا ویز جی ماسی نماز واشتے۔ ابراہیم۔ عبدالوہاب، بیا دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون شٹے تے برابر ہے؟ شما بچکے چہ دیر کرتا؟ ما دیر نہ کرتا، ما مدرسہ دولتی دیر داشتا۔ ہاں، گڑا شو ظہر نماز وانتا نا؟ ہمودا بازار ما وانتا۔ بازار وانتا۔ شاور نماز بوان، نماز موانے، مولا گڑا پر سک لوٹان ورے مولا دستا۔ او، اے مردم ہر لٹ نے، شو انسان لٹ جنے۔ عبداللہ، تو خبر نہ کو؟ او تو واش گوشے۔ ہاں۔ بچو وانندہ وان، شو معلم منی زنگ جتا۔ گوشتی کہ شو ہچ درس نوانے مروچا، شو نے ریاضی بلدے، نے فیزیک بلدے، نے جغرافیہ بلدے، نے املا بلدے، نے انشا بلدے، ہچی بلد نے شو۔ نہ، انشا بلداں۔ تو انشا بلدے؟ ہاں۔ من جغرافیہ بلداں۔ تو جغرافیہ بلدے؟ ہاں۔ بیا شر پرسے بارے چونی بلدے نے۔ یک تاوانے شہر دو۔ ما سندے سلام۔ بچو بیارے۔ انشاء یک دفعہ کہ معلم حیران بوتگاں۔ بر بیار انشاء، چونیں انشاء۔ چہ ہرشناسی؟ سبحان اللہ، این چونیں انشاء۔ اے بر بوانے، چونیں انشاء۔ شناسی، ہر چیز، برادرم میگه هر همه جا هره، هر خارجی، هر داخلی نداریم، هر چه خارجی باشه، چه داخلی باشه، همه جا هره، فرقی نمی‌کنه. برادرم میگه هر اگه دانشگاه هم بره هره. پس چه دانشگاه رو؟ نه. خیر بوان. به هر هر چه کتاب اضافه کنی به هریتش اضافه نمیشه. شما هی کتاب تاریخ، جغرافیا، ریاضی، فیزیک بذاری روی هر به هر اضافه نمیشه، حتی اگه هر سخنرانی کنه. ہر زنچو سہرانی کن؟ نہ۔ اے بوان۔ ما باید خیلی دقت کنیم که هر رو خوب بشناسیم. هر یک موجود بسیار فهیمه، دانشمنده و هر عین گاب خودش می‌فهمه. اما ما فکر می‌کنیم هر هره، ولی هر هر نیست. این انشای تو من؟ من تو بلدترے؟ بیا بارے بچہ تر پرساں، تو چی بلدے؟ تو گو بارے لندن کجا ایں؟ لندن؟ من نزاناں۔ چیزا جاہ نیہ، من نزاناں۔ تو زاہم جاہ ہے بیدم نے۔ تو تو من جاہ کے؟ تو کلام گشو۔ ما بشتو نشتگے۔ چون کناں؟ یلہ درا مگندانے گوتین شاہورا۔ بچ کنے۔ صبر کنے پیداگا۔ صبر کنے۔ بلا یک لش در پروشے۔ کارے ہچی۔ ما پہ در جنگا۔ پارٹی وشے برابر ہے، زبر ہے۔ کلام کا 3 سال مبو۔ ہر 3 سال مبو، من جنے۔ بچہ درمرا تو انگا کلج والے نہ داتا؟ نہ، کلا سکے ٹیٹی بازی۔ من حیران اشی واشی کجا ایں؟ شر ہچ واشی مان نے، پہ مردم بیکار کرتگا۔ توڑے بیل مات بازی کنیں۔ چہ بارو روچہ چاہ آمادہ ایں، چاہ ہم بیار، چاہ وریں۔ ہیلو، السلام علیکم۔ وش سلامت ئے؟ تو زن کئے؟ ہاں، بخش، وش اشتباہی گرتا۔ تو وش ئے، خدا۔ اچھا، دلمراد، من سہی ترسی تو وانگ ءَ در آتکگے؟ اے من در آتکاں، من واجہ من زانستم مہندسے نہ باں۔ زن کئے مات لاپ مہندس جوڑتا؟ اے چی دیسوں؟ اچھا، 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 دیسوں۔ شو زام جے کجا کتاب لکھتا؟ من نزانم، مردم انچو چوشاں۔ اے پہ انچی دروگا؟ من نزانم، انچو شما مہندسے بک چیف کناں، بازین مدرک دکترا ہست، مہندسی است بلے بیکاراں۔ ہلو۔ بچہ دربر، لہتے نصیحت من ترا کناں، شاں وش گوش بدار۔ مدرک تانکہ نہ کہ ماشو مدرک ماشر بی جائے کاری برسی، اے تانکہ درد نہ وا۔ ماشو پک بزانے، جائے رن شہرستانی رن، جائے رن گردگا وانگی بزانے، تابلوی وانت کنے، لاگل وتی نام لکھگا بزانے۔ انچی بے سواد است کہ اصلاً وتی نام لکھگا ہم نہ زانا۔ پیغمبر گوشتہ، علم دنبا روگ بر ہر مسلمانی واجب انت۔ بلے ماشا بلوچان عادت ایں، کم کہ وانیں، ہچ وتی نام لکھگ ء نہ زانیں، درس ء ویل کنیں رئے گازائل دنبا۔ ہنچیں سیٹھ ہست، ہنچیں سیٹھ کہ ہے اصلاً وتی نام لکھگ ء نہ زاناں۔ دگہ ہمراہ یہ دیم بزو ایش شمارہ ء بگر۔ چہ پائدہ؟ اے وڑی سیٹی چی درد وا؟ ہچ اے وڑی سیٹی درد نہ وا۔ اے چیز کہ من ترا گوشتہ، اے سرسوج کہ من ترا کرتہ، شاں وش بزور۔ ماشاءاللہ تو کسان نہ ئے، رستگ ئے، ٹو ئے، نو عروسی ئے۔ نو شر نہ من بیا تر سرسوج کناں۔ اے چیزاں تو وت بلد ئے ماشاءاللہ۔ وشیں گپے جا، انشاءاللہ تئی گپاں زوراں۔ من بار رواں سنگتانی ء گشتے جناں۔ ہاں، بس شر ایں، بلے منی گپاں بے حال مکن۔ خیر ایں۔ یلجا تو نشتگ ئے، من رو ادا مردمے چاراں بارے یکی جست کناں، کایاں، دکان ء ہیالداری بکن گوں۔ دگہ چہ حال احوال؟ شکر سلامتی۔ بارے دل مراد تو نہ دیتے پیدا؟ بلے یا روچے آ چندے موز زورتے پد گار روچے شوم نہ پیشو۔ نزان کلام شو؟ نہ واللہ نزان۔ ہے شر تو وقت نگری بار رو دی جگہ جست پدے کنا۔ خیر وش۔ چون عابد؟ برابر ہے؟ ہاں۔ چی کنے تو ادا؟ کایاں۔ ہاں، گٹھے ٹے کلامور جنین گرے، ہاں؟ گڑا تو پیسر گرے واجو؟ واجو۔ ہاں، ایک کلام زان تو پیسر گرے۔ واجو۔ سلام علیکم۔ وش ئے؟ سلامت ئے؟ رود عبداللہ لوٹے۔ کجیں؟ بار کنگا۔ او بچک بازی ہیں، مردم برو تو بچکان یہ باریں۔ چون ہے؟ ٹیٹ ہے، برابر ہے؟ عبداللہ کجا چچا؟ مروچ تو اتکگ ٹیٹیں بازی ماشا جنی۔ من باز بلد نہ بلے۔ داور بو۔ ہاں، خیر، شارن گڑا۔ بریں گڑا۔ داور بن۔ بچکا ماشی داور ء قانون ء واز گوش دارے۔ سب کا قانون در کناں۔ یک، اخلاق ورزشی رعایت کنے۔ دو، سکی شوت مجنے۔ ہرچ کہ سکی شوت جت، خطا گراں۔ سئے، توپ اگر مستی سر شت، پنالتی گراں۔ چار، سنت رعایت کنے، چپے پاد شوت مجنے۔ پنچ، توپ اگر دست لگے، اند بیت۔ شش، ہرچ کہ کارت قرمز گیت، اخراج بیت۔ ہفت، توپ اگر تیرک لگے، کرنل بیت۔ ہشت، ہرچ کہ بازدہ کپت، کارت زرد گیت۔ ہچ کتی ہبر نزور تو وسر رٹگائے۔ نوڑے گوش دارگایا۔ بچکا سہ پنارتی ء کورنلے۔ آمدی مردم گپاں گوش نہ داراں۔ چیزے نشیری مردم رو لوگا۔ وش برابر ہے۔ او، چہ خبر حال بارے؟ ارے ہور مور حال ہم دے۔ جان ہور تا۔ بگی چون لگنے۔ جائے نو۔ بچہ تی ناکو زنگ جوشتوں پیداگاں۔ کلام کو گورمارا کور ٹپاں۔ صبر، صبر کہ گواریت کشی، کوٹا بار گو۔ بچہ انگو چی لوٹی نوں شپ ایشی نہ ترسی؟ او بچہ تو کجا روئے؟ ہلو، السلام علیکم۔ وش سلامت۔ جائے من سرا دپاں بیا بر ڈنا۔ بوت لہتی گپا۔ ہاں، ہم تو سرا دپاں۔ ہاں۔ سلام علیکم۔ دگہ چہ وڑ حال گڑا؟ شکر سلامتی، الحمدللہ۔ باریں دل مراد شو نہ تش دو روچیں گاریں، نہ وانگ اشتا نہ لوگائیں جانی ء۔ مرچی پمدا پیسر ترکو بلے تتک شو انگو کور گورا نو اللہ بزن کجا شو بلے انگو کور گورا شو۔ ہاں، نہ گار میں گندا۔ شو زان چو کہ شو برے گڑا نصیحت بکنے، من برواں گو گنتر تچی۔ شو برے نصیحت بکنتے بگو بیا لوگا تر تی ناکوئی رندا ہچ نکن۔ ما نیلے تر بجا نصیحت بکنتے بیا، چیا پدا لوگا بیا۔ ہاں، بس شر نصیحت مو سک باز کرتا، بلے تے آترا پدر کم نصیحت بکنی، بلکہ اے نصیحت ہم زوری۔ ہاں، خیر۔ خیر واشیں گڑا۔ اے گڑا واشیں، وش۔ نا واشیں خدا۔ خیر۔ کلام کے شپ بنو، اے تھاری من مال زمی چیزی موا۔ کلام کے سردی کشتاں، مشم پروں پرو ٹکانے در گیجاں۔ سردی میرا تسو۔ پرو پرو ٹکانے در گیجاں۔ کلام شر سردیں۔ شمبرا دار کو چیزی بچنا سو برا سردی آ۔ سردیں چون کن، ایشی بوپساں۔ شر سردیں ایشی۔ اتکہ پاد گرم بیاں۔ ایشی من زاناں سردی مراں۔ آز نو مرت۔ ہمشانی جلان کرا بوپساں، گڑا ایشی ٹائٹ گرم گراں۔ ہتے گزے پروشاں۔ ٹائٹ گرم بیاں۔ اے وقت من گرم شد کہ یا مرت۔ زانم ایشی سردی مراں۔ شنو بوپس۔ موت وا آتکا۔ دقیقاً. اونم امروز که باید خیلی خوب خودمون رو نشون بدیم. باید بهشون تذکر بدیم دیگه، اینجوری نمیشه. آره، حتماً. سلام علیکم. شکر الحمدللہ. جہاں فرما. جنا مشکل ہاس نیست، مو مروچی سہی بوتگاں کہ وانگ نیہ، انشاءاللہ خیر. خیر، باز شی منتوار ایں، اینکہ داں شامزن فکرائے. وشیں، خدا حافظ. اے دلمراد بارے کجا ایں؟ اے سردی ءَ اے کوہ جنگل تہا شو گوہرے کشی. شر رسترے ما وا شر ایں. بارے من ترا نصیحت کنے، بارے کجام برے دلگیج نے. ہمے گوہر جتن برو ادھر روتا پہ مشن نندا. اے چونیں مردکاں پیداگاں، مشن براں ٹپاں. بلے راستی ہما مردکاں جاہ کہ منی کوٹی دا. بارے نندے اے چی گوشاں؟ شام شام نشتہ. چی بیر جالے بارے مر گوں تو کار ہست. بڑے دلمراد تو دوشی تا وپتگے ترا گوہر نہ کشتا؟ بلے گوہر تو مجبور تگاں. پرچے مجبور تگے تو؟ من وانگ دل نہ ایں، ناکو ہمش من لوگا نہ ایلی، ما شا آتکیں دا وپتگاں. امام خمینی اش فرانسہ ءَ بال جہاز سوار بعد ایران ءَ گوشت ماشی درس وانگ خاطر تو نہ وانگ چیکار کنے؟ نوں کئے وانگ ءَ مشاں؟ ساعتی کشتہ ادا و نوں زاں سردی سرا واپسگ نہ بی. من گوں ناکو ہبر کرتہ، گوشتی من کار نداراں، بیا ہنچوک درس وتی بوانی. انشاءاللہ گوں رین ہم آشت درس وانے تو. انشاءاللہ. اے گڑا پاد آ بریں. کپڑے پوشن پر تو آمادہ کن تو لوگا آیاں، برو دست پاداں شود، آکاں تی شود، پوچاں گورا کہ برو ناکو یا۔ ناکو ہچ نہ نا، ناکو ہچ نہ کشتی، زنگ جتے اشتی کار نہ دارے۔ تو آمادہ کن۔ برو، برو، من تو لوگا چاہ آپی وریں۔ سلامت برو۔ ہاں، ہے وشیں، برو، ہے وشیں۔ ناکو یہ زنگ جنا۔ ہلو، السلام علیکم۔ وش سلامت ہے۔ شکر ہے۔ گڑا دل مراد ما ہم دا لوگا پوچی موچی شو ورکا آمادہ کہ وتا کہ گورا ہمودا۔ ہمودا کہ گوشتی وانا ما بارے چیزی گوا انشاءاللہ کہ گورا وانی۔ ہاں، ہے وشیں برا، ہے گورا کار مدار۔ ہاں، ہے وشیں، خدا حافظ۔ بس دلونا تو انگو۔ مرے انگو بازار گشتی جنا۔ بارے آر ناکو دست لوٹ دو یا نا؟ نہ تو لوٹ نہ وارتے، بلے من وت روان درس پدا شروع کناں۔ دوستی آران دی کندگ من ترا عربی گوشت، تو بارے یاد گیا گنا؟ ہما روچی من یاد گئے۔ تو برے برابر ہے۔ بابرے من تو بازار گڑ گشتی جنے۔ برے بارے۔ برے۔ برے، برے، دم کاری ہا۔ برے۔ سلام علیکم۔ بارے باندرے نا پکنکا؟ انشاءاللہ گڑا باند ما شمارے پکنکاں۔ وش ہے، گڑا من باند سنگت منگتاں پاک جم کناں۔ اے چونیں نی ترا گون ایں؟ اے سنگت ایں، اے جوانگ در آتک نوں پشیمان ایں اپر روانگ ءَ۔ اے وشیں کارے ترا وانگ ءَ، ایشی مانا وت ما ذلیل انگو گیرج ءَ۔ اے وش گوشگ ءَ ما ہم چمشیں مدرسہ ءَ در آتکگ، ما ہم گاراج عذاب ایں۔ اے وش۔ دوستیں، من زاناں برام ناکو منا کشیت۔ نہ، اڑے ترا ہچ نہ کتا، من گون تو چون کن؟ نہ، گڑا برام۔ آ ناکو ہے۔ بیوڑا توازہ کو بیا۔ توڑون دل پٹ کو۔ تو وتی ہمراہ ما ترے ناکو چو ترسے؟ من توازہ کو۔ اے گڑا بیا برام۔ ہاں بچہ، تو اوشتاتئے۔ شپ مروں لوگا۔ اتو گم کائیں گوں؟ نہ تو برو۔ اے وش گڑ مشتوں۔ وش۔ بس تئی پت کجا ایں؟ سالون ءَ فلم چارگ ءَ۔ ہے گڑا مرو ایدگہ بانا نامے گرہ رہیں۔ اے۔ اے کنا، اے چی ناکو نوکی چیزے زورتا؟ آ چارانی۔ اے تے مان نہ جتا تمان۔ ارے، کنا گدے وڑے نے۔ بار گوش مکن، وای کہ۔ وای کہ، کہ دے مند بہتر۔ نیومدم اینجا مزاحم روشن بشم. چه دارم چه طور کو؟ دلمرادی. کجی؟ برو، روان، چونه بروچه؟ همه که دعوتش سلام علیک. نہ۔ انچو شر کور کوا ویلے کہ درساں بوانے۔ نانے وارتا نا؟ ہاں، وارتوں۔ درس ءَ ادامہ بدے، باند پد برو وانگ ءَ شروع بکن۔ شر۔ من پیش کتاب جتگ ءَ چون وانی؟ پریشان مبو، کتاب زورن دیاں۔ شپ نیمے، گڑ برو بنڈک ءَ چیر گیج واپس۔ شر۔ برے بچا۔ شناسی چیست؟ بابا، ہر شناسی، کدوم ہر چیز۔ اے سرسوج کہ من ترا کرتاں، اشاں وش بزور۔ ماشاءاللہ تو کسان نہ ئے، رستگ ئے ٹوئیں و عروسی ئے۔ شر نہ کہ من بیاں ترا سرسوج کناں۔ یہ چیز تو وت بلد ئے، تو۔ ہمیشہ ہم یاد کناں یہ چیز۔ ہو، من تو پہ کم شو۔ ارے ور اچکری گوا۔ چو واجہ پیش کو دے گو۔ اے چونی نے ترا گون ہے؟ شکر الحمدللہ۔ جہاں فرما۔ امام، امام۔ امام خمینی بال جہاز شید بند کیا۔ یہ چو، یہ چو، یہ چو۔ برو، برو، من تو لوگا چائے آپ ورے۔ برے۔ برے۔ درس ءَ ادامہ بدے، باند پد برو وانگ ءَ شروع بکن۔ من پیش کتاب، ایشی کتاب دے وانگا۔ ووکالیست عبدالعلی۔ وطن بہشت و مادریں، وطن تلاہ و گوہریں، منی زمین مکنی، وطن زہیر و زیمریں، تیاب گنج زر منی، تچا بہار و جیونی، مچنچو گوش نسگتا، گوشے کہ تیر۔